لومي النريو كفلي كاب جبر حارات معرف عسرت شعات كاب قطر إسران حدن كساب 4 حدن يزخون إسران حدن إسران كلتن كان ببيمو كابو تبقيسة نقول حسب بحد غيري أقفتني مالتي كم زيبل إذا نجار إذا مستودع باولوس بمقدونيا بأكيان كحالفون أب يروشاليم كخير بمنفس حسب مو أب أمس بس أحكم نروبي دماغري أيد لين يبلا كلتا كابتوم دقفتو تيموتيوسن إراستوسن نام مقدونيا سددوم نسوغنا أب إيسيا حيالو ورحات أنحا يبلنا زكفل زي مقصلتنا إذا حلف مصنعتنا أيو إذا حلف السمون كاب قصر حادث إسرائيلنا دوابلنا نيرنا لو مدما مقصلتنا توينا نريز لنا قصر إسرائيل حادن كجمر كله انت إلي يزجمر إذن أجرز مستود إلي يزجمر إذن أجرز مستود أزبلك على زملاختنا بزعباتي أقدمو أبلعلي تفتسأم فتسأميتاتيو إذا نجار زي مستود مالت توم أب إفسون زنبرو أيهودن ترعويانن كل توم سمجويتا نقولهم تنقلت ناس ماتينيا تاتن كمبرك كله قال جويتاون بحيل كعبين كبرتن مسرعيو مالتي يسوع جويتاي آمين سمي جويتا مستخبرة مالتي أب إفسون تي يسوع زبل سم مسكبرة مسجننا كله مسفرحه بوزيشنو مسحازه مالتي قال الزنجر زمستود زبل قال حواريا باولوس اب افيسون زنبرو سراح مسود زبل ترجم الله مغنياتهم الزنجر زي مستود مسبله بقطتا نابتني حواريا باولوس مدب وي حساب نام الزراب سلازاتو مالتي ابز حواريا باولوس سلامنتاي بمقدونيان باكيان كحلف بو حليفو دما ناب يروشاليم كخيد دحار ابو مسبصحن رومي كريا يدينيلو كم زبله لوقاس هيصحافلنا ناب رومي 15 قطر 15 ساعه 31 كومون قداماي قرنطوس ምዕራፍ 16 ካብ 1 ሳብ 4 ከይና እንደህር አንቢብና ግና በመቆዶንያን በአኪያን ከሐልፍ ዝደለሉ ምክንያት አቡ ተጻሒፉን ረኽቦይና ከምዚ ብላብ ሮሚ 15 ካብ 25 ሳብ 31 ሕጂ ግና ኢሉ መቆዶንያን አኪያን ነቶም ኣብ ኢየሩሳሌም ዘለው ናይ ቅዱሳን ድኻታት ገንዘብ ከዋጹ ፈትዮም ስለዘለው ነቶም ቅዱሳን እናገልገልኩ ናብ ኢየሩሳሌም እኸይዳለሁ ሰሚሮም እዮምሞ ሰብ ኢዶሙን እዮምሞ ካብቲ መንፈሳዊ ርካቦም እቶም አሕዛብ ካብተማ አሉስ ንሳቶም ድማ በቲ ንስግኦም ዘድሊ ከገልግልዎ ዝግባእ እዩ እምበኣርስ እዚ ምስ ወድኣኹ እዚ ፍረዚውን ምስ ሓተም ኩሎም በኣኻትኩም ኣቢለ ንስጳንያ ኸይደ በትና በኻትኩም ምምፀአይ ከዓ بملئات بركة كريستوس كم زمصاخو افلط አለሁ አህዋቴ ካብቶም አብ አይሁድ ዘለው ዘይ አምኑ ከደህን አገልግሎተይ ንኢየሩሳሌሙን አብቶም ቅዱሳን ስሙር ምእንቲ ኸውን ምሳኻትኩም ምእንቲ ከዓርፍሲ በፍቃድ አምላኽ በሐጎስ ናባኻትኩም ከመጽ በጎይታና ኢየሱስ ክርስቶስን በፍቅሪ መንፈስን በጸሎትን ምእንታይ ምሳይ ናብ አምላክ ትጋደሉ እምእደኩም አለሁ አምላክ ሰላም ምስኩልኻትኩም ይኹን ኢሉ እቲ ናመቆዶንያን አኪያን ዝኸደሉ ሐሳብ አብዝህ ገልጽ ኮሎንሪ እግዚአብሔር ስሙ ይባረክ ብዛዕባቲ ነቶም ቅዱሳን ክኸውን ዝዋጻ ገንዘብ ግና ከምቲ ንማሕበር ገላትያ ሰራዓኽዎ ንስኻትኩምን ከምኡ ግበሩ أنا مسمعه موسى جنزب شعم أنت خيكون أبسل سامون بتقدمت معالتي نفسه كفكون كم عمو أو وحللو مسؤول يقمت أنا مسمعه دما أتهياب لجسكم نبي يروشاليم أنت خبتصه نتهم جبوات كينهم ترى سبات دبدبات حزق صدامي أنا أنك خير زدلين تخونه
ምሳይ ይኸዱ በመቆደንያ ከሐልፍ የሞ በመቆደንያ ምስ ሐለፍኩ ነባሃትኩም ክመጽ ናብቲ ክኸዶ ዝደሊ ምእንቲ ተሰኒኒ ምናልባስ ምሳኻትኩም እጸንሕ ወይ እኸርም ይኸውን ይብላብ ቀዳማይ ቆሮንቶስ 16 ካብ ቁጥር 1-6 ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ በመቆደንያን በአኪያን ከሐልፍ ዳሃር ናብ ኢየሩሳሌም ክኸይድ ዝደለሉ ቀንዲ ምኽንያት እምበኣር መታን ነቲ ኣብ ናብ ኢየሩሳሌም ዝኸይድ ሓገዝ ክእክብ እግረ መንገዱን ከገልግሎም እዩ ማለት እዩ ካብ 23 ክሳብ 41 እንታይ ብለና በቲ ቅነቲ ብዛዕባ ዝመንገድ እዚ ብዙሕ እግርግር ኮነ ድሜጥሮስ ዝበሃል ሓደ ንአርጤምስ ዝኸውን መቕደስ ብሩር ዝሰርሕ አንጥረኛ ነቶም አንጥረኛታት ብዙ የርብሖም ነበረ ነዚኣቶም ነቶም ብእዮም ዝሓብሩውን አኪቡ ኸዓ ከም ዝበሎም አቱም ሰባት ጥቕምና ካብዚ ስራሕ ዝምዃኑ ትፈልጡ ኣለኹም እዚ ጳውሎስ ዞም ብኢድ ዝግበሩ አማልኽቲ ኣይኮኑን እናበለ ኣብ ኤፌሶን ጥራይ ዘይኮነስ ዳርጋ ኣብ ኩላ እስያ ንብዙሓት ሰባት ከም ዘስደአ ከም ዘዕለወን ትሪኡን ትሰምዑን ኣለኹም እታ ኩላ እስያን ብዘላ ዓለም ዘምልኽ ኣባይ አርጤምስ መቕደሳ ከም ከንቱ ከይቁፀር ክብረታውን ከይስዓር እምበር ስራሕና ከይናዓቕ ጥራይ ኣይኮናን ዘፍርሐና ዘሎ እዚ ምስ ሰምዑ ኩራ መልኦም እሞ ኣዊሎም አርጤምስ ሰብ ኤፌሶን ኣባያ እናበሉ ጨደሩ ኣብታ ከተማ ድማ ዕግርግር ኮነ ንጋዮስን አርስጠራኮስን ሰብ መቄዶንያ ብጾት ጳውሎስን እናሰሓቡ ሃቢሮም ናብታ ስፍራ ጓይላ ጎየዩ ጳውሎስ ኣብ ማእኸል እቶም ህዝቢ ከኣቱ እንተደለየ ከዓ እቶም ደቀ መዛሙርቲ ከልከልዎ ካብቶም ፈተውቱ ዝነበሩ ዓበይቲ እስያ ገሊኦም ከዓ ናብቲ ስፍራ ጓይላ ከይመጽእ ኢኾም ለመንዎ እቶም ኣኼባ ዝርግርግ ኢሎም ነበሩሞ ዝበዝሑስ ብዛዕባ እንታይ ከም ተኣከቡ ኣይፈልጡን ነበሩ ስለዚ ገሊኦም ከምቲ ኢሎም ይጭድሩ ነበሩ አይሁድ ንእስክንድርዮስ ንቅድሚት ገጾም ምስ ደፍእዎ ከዓ እቲኣቶም ካብ ማእኸልቶም ሰባት ሰሓብዎ እስክንድርዮስ ከዓ ነቶም ህዝቢ ክሞጎተሎም ደሊ ብኢዱ ኣመልከተ አይሁዳዊ ምዃኑ ምስ ፈለጡ ግና ናይ ሰብ ኤፌሶን አርጤምስ ኣባያ እናበሉ ኩላቶም ብሓደ ቃል ኮይኖም 2 ሰዓት ዝኣክል ጨደሩ እቲ ናይ ከተማ ጸሓፊ ነቶም ህዝቢ ኣህዲኡ በላቱም ሰብ ኤፌሶን ከተማ ኤፌሶን ነቲ መቕደስ ተኣባይ አርጤምስን ነቲ ካብ ሰማይ ዝወረደ ምስላን ከም እትህሉ ዘይፈልጥ ሰብ እንታዋዩ እምበኣር እዚ ኣሉ ዘይባሃል ነገር ካብ ኮነ ክትሓድኡ ብተሓዋኻደ ነገር ከይትገብሩ ይግባኣኩም እዞም ሰባት እዚኣቶም መቕደስኩም ከይሰረቁ ንኣምላክኩምን ከይፀረፉ ኢኹም ኣምፂኹሞም ዘለኹም ዲሜጥሮስን እቶም መሳርሕቶም ግና ገለ ነገር ተለዎም መዓልቲ መጋበያን ምስለኔታትን ኣለዎም ነናሓድሕዶም ይካሰሱ እዚ ተልዕሎ ዘረባ ስለ ካል ነገር ተኮይኑ ከዓ ኣብቲ ስሩ ዋላ ይቆረጽ በዚ እግርግር እዚ ንምልሶ ምኽንያት ስለዘይብልና በዚ ሎሚ ዝኾነ ታዕታዕኳ ከይንኽሰስ ንፈርሕ ኣሎና ከምዚ ኢሉ ነቲ ኣኼባ በተኑ ይብለና ቁዝሪ 33 ክጅምር ከሎ እንታይ ይብል በቲ ቅነቲ ብዛዕባ እዚ መንገዲ እዚ ብዙሕ እግርግር ኮነ ይብለና ኣብዚ ነፍስ ወከፍና ክንሓቶ ዝግባኣና ሓደ ሕቶ እንታይ እዩ ብዛዕባ ዓይነት መንገዲ እዩ ብዙሕ እግርግር ኮይኑ ኢልና ክንሓትት ኣዝዩ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱም ነቲ እግርግር ዘለዓሉ ወይ ክለዓል ዝገበሮ እቲ መንገዲ ስለ ዝኾነ ማለት እዩ ኣለኹም ዶምሳይ ቅድሚ ብዛዕባ እዛ መንገዲ እዚኣ ምዝራብና መንገዲ ማለት እንታይ ማለት ምዃኑ ናይ መንገዲ ጥቕሙን ተተዛረብና ኣዝዩ ሰናይ ኮይኑ ይስማዓኒ አሜን ጌታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዮሐንስ 14 ንደቀ መዛሙርቱ ይዛረበሉ ኣብ ዝነበረሉ ሰዓት ኣብ መንጎት ዘረብኡ ኣብ ቁጥር 4 ከምዚሉ ተዛሪቦም ነይሩ ንደቀ መዛሙርቱ ኣነ ናበይ ከም ዝኸይድ ትፈልጡ ነቲ መንገዱን ትፈልጥዎ ኢኹም ኢሉ ተዛሪቦም ነይሩ ቶማስ ነዚ ምስ ሰምዐ ቀልጢፉ ንጎይታ ከምዚሉ ሓደ ሕቶ ሓቲትዎ ነይሩ ቶማስ ከዓ ጎይታይ ናበይ ከም እትኸይድ ኣይንፈልጥን
ኢና ነቲ መገዲ ከመይ ጌርና እንፈልጦ በሎ ይብለና ጎይታ ነቲ ብቶማስ ዝቀረበሉ ሕቶ ክምልስ ከሎ እንታይ ኢልዎ ኢየሱስ ከዓ መንገድን ሓቅን ህይወትን ኣነ ብዘይ በኣይ ሓደ እኳ ናብ ኣቦ ዝመጽእ የልቦን ኢሉ ከም ዝመለሰሉ ንርኢ ነቲ ቶማስ ዝሓተቶ ሕቶ እንድሕር ኣስተብሂልናሉ ኣዝዩ ዘገርም ነገር ኢና ካብኡ ንምሃር ቶማስ እንታይ ኢሉ ናበይ ከም እትኸይድ ኣይንፈልጥን ኢና ነቲ መገድኻ ከመይ ጌርና ኢና እንፈልጦ ኢሉ بخلا الزراربا توماس أبزنتاي زبل زلون دحرينا نابي كم تخيل مس نفلتيو نت من قد خنفلت ونغل مجمرة نابي كم تخيل كنفلت يقبعنا يو دحار تناقوز خيل من قدي أين مهانو خنفلتو أيك شجرناني زبل زلو ويتا يسوس نتوماس كمل سلو خلون تايلو ملي سلو مجدن حقن هيوتن أني بزي بقى حدا كوا نببو زمت يلبون إلو اتنكو من قد نسو خمزخونة كالنا بكزابير أبو زبت إحمد قد خمزيلو كنقرو خلو نرئي مالزي من قدم بقار نابتخن بتحو ندليو سفرا كن بتح زقبريو آمين دو هذا سب نابي كم زخيد مفلات وطرح نابتخ بتحو زدليو سفرا أيبتحوني حق إيدا قدسان كابز تبجيسه نابندا إيوب زخيد اندحر كوينه نابندا إيوب خير مخاني مفلات أي تراي اندا إيوب كبتصح أي حق زنني عنفت كبني ينبر كميجي رقم زخير سيت من قدس كفولت أي جبأني حكيدا قدسان هذا سب نابي كم زخيد مفلات وطراي نابتخبط حز دلي سفرا بتصحوني هذا سب نابتز دلي سفرا خبتصح ناي جدن اتا نابو تبتصح مقد خرخب اللو انت زي قوينو نابتخبط حيلو زنق ادوتا اي بتصحني نزي نغرزي اما التاوي هيوتنا نلمامدو نغري حقيده قدسان كاب حدا بوتا تبجسنا ناب كالي كنكايد كلنا بمجمرة نحاسبو نجر بزعبا كمي جيرنا نابو خم نبتصحيو مالت بزعبات نابتن كنكادو دلينا زلنا سفرة زبتصحنا مجدينا نحاسب اندحر نتمجد نفلت أخوينا كل الكابلنا بزي قال دخام نابتن دليو سفرة كنبتصحنا اندحر نتمجدي زي نفلطو ويرقص انيا زي كوينا دما كولل كنبل نوعل مالتي بزعبا زا منقد زيا بزح غرغر كونه إلو زلو تا منقدي إذا كنزاربلات انحنا تاناب أبو تبتصح انكو منقدي بزعبا أيو بزح غرغر كوينو زا منقد زيا منقدي هيوت ناب زل عالم توسد ناب أبو تبتصح انكو من قديا تمجد تباهيلو زلو دما يسوس كريستوس اتي نابتا موداتا دستني كبصحنا زخئل دما من قد خوينو مراحي كوينو غايدانس كوينو نابتي زدلي بوتا كبصحنا زخئل دما بينو يسوس كريستوس ايو يسوس كريستوس غويتاي امين دو حواري باولوس حدا كابتوم نزامن قد زيا زساددو زنبرة سبي نيرو حواري باولوس بعلو اب قبرة حواريات اب استفلالي كفلتات نزامن قد زيا يقاوم كم زنبرة نزامن قد زيا كتفقول لعلن تحتن مزولو سبات يعي كم زنبرة بعلو مسكيرو سلازي زامن قد زيا بقى تاناب أبو تبتصح من قد نزل عالم هيوت التورس انكو من قد يا اكزابير سمو يبارك نزام بزا من قد زي آيا من بقار عقرقر كوينو ديمتروس نتوم بإيو زحابرو مسارحتو وي لك اب كم زناتو سرح التوافر سبات اكيبو نزامن قد زي قام زتبقسم بقار بإلاماي نزامن قست زي بزحات يم زقاموا زامن قست زي اقنا كسعلومي الناس عارت تخيل الله خبر نقويتا يخون
أمين نزا منجست زي كتشفلق زي تلعلى حيال يلن نجرجن أزيا سعارت زخونة منجستي الناس عارت سحجي تجزأ الله يسوع قويتاي ديمتروس نتوم أب كمو أب تكمزناتو بيزنس توافرو سبات أكيبو زبولم نجر كابو زريسان ربعتن نتحت خنا نبب كلنا كسا إسران شمونتن انتهي بلنا ديمتروس زبحال حدا نأرت إمز زخون مقدس برور زسرح أنترنيا نتوم أنترنياتات بزح يربحهم نبرة نزي آتومن نتوم بإيوم زحابرو من أكيبو خاخم زبولم أحتم سبات تقمنا خابز سرحزي مقانو تفلتو اللهم إذا بأولوس زوم بإير زقبرو أمالغتي أيكون النابلة أب إفيسون ترايز يكونس دارقا بكل إيسيا مالت بيزنس أبزلو بمولو نبزو حسابات كمزس دقن كمزألوان تريون سمعون اللهم تا كل إيسيان بزل عالم زملخا عباي أرتيمس بمقدسها كم كنتو هيكو تسأر كبرتاون كي سعرنبر سراحنا كينا عطرا يكونا نزفرحنا زلو إذا مسمعو كرام الأم عاويلهم أرتيمس أبي فيسون عباي نابلو تقدروا لنا أبزي بعال ديمتروسن بتقوتون نزا منجد زي أكقاوموا اتلعالو اتنساتهم زحزوا منجد تغكل سلزخونا يكونن انتاي دقا بزوحات كابت جيغا مجدهم الناتن بلسو نابتك قنوع منجد يملسو سلزنبارو بزي مغنيات دما اتي كابت هزب زرخبو زنبارا ربحاتات سلزو قودلم يوم نتي حواريا بقالو زسبكا كنقت منجد نمقوا ما تلعيلهم قدسات والا أبز زمن زي نزا منجد زي ازت ابقوا كالوت منجستات نيت المات منجستات اندحر رينا سلمنتاي نزا قنقت منجدي نزا انكو نابتني زلعالم دستني تبصحنا نابت ابو زدالولنا سفرا تبصحنا يسوس منجدا زخونه أمنتنا زقاوموا سلمنتاي اندحريلنا استبلو قدسان مبزحت يوم نزا أمنت نزا مجد زي زقاوموا سلمنتاي اندحريلنا اتزحزوا أمنت تغكلي لهم سلزا أمنو أيكونن مبزحت يجيزي نزوم اتوم زقاومونا اندحريلنا يوم ربحا أم سلزتنكف زلو اتكرخبو زقبا نجر يقود لهم سلزلو يوم زتصابقونا كمز بعال ديمتروس نأرت إمس تأركيرهم ويدما تحلقهم يكونون عقرقر زفطرو زلو بعلو ديمتروس كزارب كله خمز نتهم بتصوتو مسارحتو أكيبو أبت كمزناتو بيزنس توافرو سبات أكيبو زبالهم نقرن تايو تقمنا كابز سرحزي مخانو تفلتو لهم حجون أبي تغرستيان اتقاندي عشقار خوينو زلو زبا الزلو حاو مس حاو زبا الزلو تحاد مستحاد زناقر زلو انتايو اندحرينا تقميو كالي نجر أيكونن نزا من قد زي تحيسا خايت خايل سبات نابتقنع من قد خايمتو انقفات زخونو تقمي أبزي نتقال كم زنببنا يو بعال ديمتروس ربحاتاتهم سلستا تنكفت رايوم نزا من قد زي كقاوم واتلاعيلو منبر نعرت امس وينتهم بأداوم زقبروم عمالختهم تقديشهم ايكونون نباولوس وينت باولوس سبكا منجد زقاوم زلو قدسان ربحهم يتنكف سلازنبره كاب بيزنس وطعي كخونو سلازخونو كاب سرح وطعي كخونو سلازخونو تي بزوحات تنقلتي بزوحات دغمتي تزطنقللو نغراتهم እና ደርበዩ ካብቶ ጉጉይ መንገዶም እና ተመልሱ ሰብ ኤፌሶን ናብቶ ቁኑዕ መንገዲ ይመጹ በመንባሮም እንደሕር ኩሉ ሰብ ተለዊጡ ناتنا بيزنس زيرو ترفيو نحنا خاب تقوم وصايكن كونينا اذا خون كله دما سقلنا عين رئين اليوم يوم نزا منجد زي اكقاموا جميرهم ربحايو انصار زا منجد زي اخخدو غيرو منبر اتزحازو امنت ስለዝበልጽ ወይ ድማ ትክክለኛ ስለዝኾነ አይኮነን
ዝስዕብዎን ስለ ዝኾኑ ይኮኑ ካብ ስራሕ ወጻኢ ከይኮኑ ስለ ዝሰጉ እዮም ነዛ ቅንእቲ መገዲ ንምቅዋም ተላኢሎም ዲሜጥሮስ ኣብ ቁጥሪ 27 ከምስል እንታይ ኢሉ እታ ኩላ ኤስያን ብዘለ ዓለም ዘምለኸ ዓባይ አርጤሜስ መቅደሳ ከም ከንቱ ከይቁፀር ክብረታውን ከይሰዓር እምበር ስራሕና ከይነዓቅ ጥራይ ኣይኮናን ዘፍራሕና ዘሎ ኢሉ እወ ንሕናውን በዚ ነገር እዚ ክንጉዳይና ልዕሊ ዝኾነ ነገር ግን ዘገድሰኒ ዘሎሲ ናይ አርጤሜስ ጉዳይ ኢሉ ክዛረብ ኮሎ ከምስል ክዛረብ ኮሎ ኢና ንርኢ ዘለና ነዚ ክብል ዝደረኾ ነገር እንታይ እንደሕር ኢልና ቅዱሳን ከምቲ ኣብ ዝሓለፈ ሰሙን ዝረኣናዮ ብዙሓት ሰባት ናብዛ መንገዲ እዚኣ ብምፅምባሮም ወይ ነዛ መንገዲ እዚኣ ብምምራፆም ወይ እቲ በዕንቶም ዝረኣይዎ ነገር እዩ ስግኣት ከኣትዎም ከም ዝፈርሑ ገይርዎም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብዙሓት ጠንቆልቲ ብዙሓት መገላግልቶም ዓማዊሎም የዕሩግቶም ናብ ህይወት እተብፅሕ መንገዲ ክፅምበሩ ምስ ረኣዩ ከምዚ ጀሚርዎ ዘሎ ናሕሪ እንድሕር ቀፂሉ ከምቲ ዲሜጥሮስ ዝበሎ ስርሖም ክነዓቅን እቲ ካብ ምስራሕ ጣዓው ዝረኽቦ ረብሓታት ስለ ዝጎድል ንሱ ጥራይ ዘይኮነስ ካብ ስራሕ ወፃኢ ከም ዝኾኑ ስለ ዝፈልጡ እታ እንኮ ዘላቶም ኣማራፂ ነዛ መንገዲ ምቋም ጥራይ ስለ ዝነበረ ዕግርግር ክፈጥሩ ከለው ንርኢ ኣብዚ ተዘከርም ነገር እንታይ እዩ እቶም ዝበዝሑ ስለምንታይ ከም ተኣከቡ ብሓፂሩ ስለምንታይ ከም ዘዕገርግሩ ይፈልጡ ኣይነበሩን ኣይገርመኩምን በዓል ዲሜጥሮስ ረብሓታቶም መታን ከይትንከፍ ካብ ስራሕ ወፃኢ ከይኮኑ ብምፍራሕ ነዚ ዕግርግር ከም ዝፈጠርዎ እቲ ዝበዝሐ ህዝቢ ኣይፈልጥን እቲ ህዝቢ እናዕገርገረ በዓል ዲሜጥሮስ እንታይ ገብሩ ነይሮም እንድሕር ኢልና ነቶም ነዛ መንገዲ እዚኣ ዝስዕቡ ሰባት እናሰሓቡ ሓቢሮም ናብቲ ስፍራ ጓይላ ይጎዩ ነይሮም በዓል ዲሜጥሮስ ውሽጣውሽጢ ስርሖም ይሰርሑ ነይሮም ነዛ መንገዲ እዚኣ ዘስፋፍሑ ነዛ መንገዲ እዚኣ ዝሰብኩ ንሰባት ካብቲ ጌጋ መንገዶም ዝመልሱ ሰባት ይሓድንዎም ነይሮም እንታይ ብለና ቁጥር 29 ኣብታ ከተማ ድማ ዕግርግር ኮነ ንጋዮስን አርስጣርኮስን ሰመቆዶንያ ብጾት ጳውሎስን እናሰሓቡ ሓቢሮም ናብቲ ስፍራ ጎየዩ ይብለና ኣብ ቁጥሪ 31 ድማ ጳውሎስ ኣብ ማእኸልቶም ህዝቢ ከኣቱ እንተደለየ ከዓ እቶም ደቀ መዛሙርቱ ከልከልዎ ካብቶም ፈተውቱ ዝነበሩ ኣብ ቤት ኤስያ ገሊኦም ከዓ ናብቲ ስፍራ ጓይላ ከይመጽእ ሊኢኾም ለመንዎ ይብለና ኣነን ብጣዕሚ ዝገርመኒ ናይ ሐዋርያ ጳውሎስ ትብኣት ኣዝዩ ዝገርመኒ ኣይገርመኩምን ኤፌሶን ግልብጥ ኢላ ወፅያ በቃ ነቲ መንገዲ ክጻረሩ ወፅዮም ከለው ሐዋርያ ጳውሎስ በቃ ናብቲ ኣኼባ ክኸይድ በቃ እቲ ወንጌል እንደገና ክነግር ምድላዩ ኣዝዩ ይገርመኒ ትብኣቱ ብጣዕሚ ዝገርመኒ እቲ ተኣኪቡ ዘሎ ህዝቢ ነቲ ንሱ ዝምህሮ መንገዲ ክቃወም እተኣከበ ህዝቢ ምዃኑ እናፈለጠ ነቲ ተኣከበ ህዝቢ ክዛረብ ናብ ማእኸልቶም ህዝቢ ከኣቱ ክደሊ ከሎ ንሪኦ ኣብዚ ሐዋርያ ጳውሎስ እቶም ደቀ መዛሙርቱ እንተዘይክልክልዎ ነይሮም እቶም ፈተውቱ ናብቲ ስፍራ ጓይላ ከይመጽእ እንተዘይልምንዎ ነይሮም ሐዋርያ ጳውሎስ ትኽሉ ኣብ ማእኸልቶም ህዝቢ ኣትዩ መሊሱ ኢየሱስ መንገድን ሓቅን ህይወትን ምዃኑ ብዘይብኡ ማንም ናብቲ ሓቀኛ ኣምላኽ ኣቦ ክበጽሕ ከም ዘይክእል መመስከረሎም ነይሩ እንተኾነቶም ደቀ መዛሙርትን እቶም ፈተውቱን እቲ ዝነበረ ኩነታት ጽቡቕ ከም ዘይነበረ ስለ ዘላለዩ ንሐዋርያ ጳውሎስ ናብቲ ስፍራ ጓይላ ከይመጽእ ክኽልክልዎ ከለው ኣብዚ ንርኢ ማለት እዩ ኣብ ቁጥሪ 32 እንታይ ብለና እቶም ኣኼባ ዝርግርግ ኢሎም ነበሩ እሞ ዝበዝሑስ ብዛዕባ እንታይ ከም ተኣከቡ እኳ ኣይፈልጡን ነበሩ ስለዚ ገሊኦም ከምዚ ኢሎም ይጭድሩ ነበሩ ይብለና ኣይሁድ ንእስክንድርዮስ ንቕድሚት ገጾም ምስ ደፍእዎ ከዓ
اتياتهم أما أخلتهم سبات سحابو اسكندريوس كأنتهم هزبي خماقتلهم دالي بإيدو عملكت بتعم الجغانيهم بعال اسكندريوس يخونو بعال باولوس يخونو اتهم قداموت ناي امنت أبوتاتنا عزيهم تبعات منم نجر زفرحهم كم زي نبرة نهيوتهم زقابات وسبات كم زنبرو ينابزن رئيزلنا إذا كله هزب تعاكبو خلو عنصارهم تبقيسو خلو حقي حواري باولوس اغزابير مسارا خاب كونه من يزقامنا إلو بقى بتبعات كزارب خلو إذا تبعاتي نيروهم إذا تبعاتينا أبزوم دك أمزامور تنري نهيوتهم بقى منم أي فرحون زم سبات اسكندريوس نريو لنا نقدم يتقصوا مزدفقو اتياتهم عم اخل اتهم سبا سحابو اسكندريوس كانتهم هزبكم ما قوتلهم دليو بإيدو عملكته ايهوداو مخانو مسفلتو غنا ناي سب افسون ارتمس ابايا نابلو كلاتهم بحد قال كوينهم كلتا ساعات زاكل قدرو يبلنا كابزنتاينا نردا حواري باولوس نابز سفران تزمص نيرون منم ما يمسلط نيرو اسكندريوس نتوم زبخم كمغتلهم دلي بيدو مساملكتهم اما ايهوداو مخانو مسفلطو زغبرو ነገር እንታይ እንደህርኢና ንግልተ ሰዓት ዘአክል በዘይ ምቁራት ኩላቶም በሓደ ቃል ኮይኖም ናይ ሰብ ኤፌሶን አርጤምስ አባያና በሉ እዮም ካይቋረጹ ጨዲሮም ስለዚህ ሐዋርያ ጳውሎስም ናብዝ ስፍራ መጽ ነይሩ ተዘኻውን ከሙ ምኾነ ነይሩ ነዞም ንግልተ ሰዓት بزي مقرات نايسب إفسون أرتمس أبايا نابلو زجدرو زنبرو سبات نايتا كتما صحافيو دحر ناي كلتا ساعات مش الدار حديقوا اتي نايتا كتما صحافي نتوم هزبي حديقو انتايلوهم اتي نايتا كتما صحافي بلنا كاب 35 نتاحتي نتوم هزبي حديقو بلو اتوم سب إفسون كتما ኤፌሶን ነትመቅደስ እታ አባይ አርጤሜስን ነቲ ካብ ሰማይ ዝወረደ ምስላን ከምትሕሉ ዘይፈልስ ሰብንታዋዩ እምበአርዝ አሉ ዘይባሃል ነገር ካብ ኮነ ክትሓድኡ በታሕዋኽ ሓደ ነገር ከይትገብሩ ይግባአኩም እዩ ዞም ሰባት ዚአቶም መቅደስኩም ከይሰረቁ ንአምላክኩምን ከይጸረፉ ኢኹም አምጪኹሞም ዘለኹም ዲሜጥሮስን እቶም መሳርሕቱ ግና ገለ ነገር ተለዎም መዓልቲ መጋብያት መስለነታትን ኣለዎም ነንሓድሕዶም ይካሰሱ እዚ ተልዕልዎ ዘረባ ስለኻድ ነገር ተኾይኑ ኸዓ ኣብቲ ስሩዕ ዋላይ ቆረጽ በዚ ዕግርግር እዚ እንመልሶ ምክንያት ስለዘይብልና በዛሎሚ ዝኾነ ታዕታዕኳ ከይንኽሰስ ንፈርሃልና ኢሉ ነታ አኺባ በተለሎ ይብለና እግዚአብሔር ስሙ ይባረክ እግዚአብሔር ከምዝ ገይሩ ናይ ጸላኢ ምኽር ዘበትነና ብናይ በገዛ ርሶም በትናቶም ሰብ ገይሩ ነቲ ዘሐሰብዎ ክፉእ ስራሕ ክብትኖ ኾሎ ኢና እግዚአብሔር ኣብዝንሪ ዘለና ሰብ ኤፌሶን ነቲ መቅደስ እታ አባይ አርጤሜስን ነቲ ካብ ሰማይ ዝወረደ ምስላን ከምትሕሉ ፍሉጥዩ ነዚ ይፈልጥ የለን ስለዚህ ሕዱ ተሓዊኩም ምንም ነገር ከይትገብሩ አይግባአኩምን እዩ ኢሉ ሰብአይ ተዛሪቡዎም በቃ ናም እቲ ዝሓሰብዎ ነገር ኣብ ልዕልቶም አመንቲ ክገብሩ ዝሓሰብዎ ነገር ንኸይገብሩ ከጠንቅቆምን ክዛረቦምን ኮሎ ኢና እቲ ናይታ ከተማ ጸሓፊ ንርኢ ዘለና በቃ ክነግሮም ኮሎ እንታይልዎም ብዘይ ገለ ምክንያት ይኹም አምጪኹሞም ዞም ሰባት መቅደስኩም አይሰረቁ ንአምላክኩምን አይጸረፉ ወላ ሓንቲ አበር አይተረኽቦምን ወላ ሓንቲ መቅሰሲውን አይተረኽቡን ይኹም ስለዚህ እዚ እንደሕር ግና በዓል ዲሜጥሮስን ቶም መሳርሕቱን ካል አጀንዳ እንደሕር ኣለዎም ካል ዕላማ እንደሕር ኣለዎም ንሳቶም እንታይልዎም መጋባያን ምስሌናታትን ኣለዎም ነቲ አገባብ ይፈልጥዎም ስለዚህ በቲ ቁኑዕ ዝኾነ አገባብ በቲ ቁኑዕ ዝኾነ መንገዲ ይምጹ ኢሉ ነቲ አኺባ ክንብትኖ ኾሎ ንሪ ጎይታ ብነገር ኩሉ ይባረኩም ጸጉ ይብዛሓልኩም ናይሎሚ መጽናዕትና ኣብዚያ ወዲና ለና ናብቲ ናይሎሚ መዓልቲ መጽናዕት ክንሓልፍ ኢና ጎይታ ብነገር ኩሉ ይባረኩም ጸጉ ይብዛሓልኩም ማይክ ፍሪ